زمیم چه اوز دلتی سوگرا تین کم یا مهو وجنی یا زو وجنما بلکل گرانو گتن گو مدد سنٹر تمرا وستو شاہین ٹاؤن گلی نمبر 8 والا بدماش ہوم دے سم غٹ بدماش دے اللہ دے رحمو کی امونگ بے انشاءاللہ مرد دے انسانیت دا پارا منڈے ہو دے دے انسانیت دا پارا بحال زلے کو چے سوک سوی وائی دی خلق گڑن بے گدے ہاں مشروٹی ہومو کا بدماشی دی ہومو کا دانشہ سڑے تباکی رسواکی زلیل کی خواری استاد پار سپوی گم چی دان دا ایس چی دی کنا دا دے مزما دا لسونا بدا سی او دا سی او دا او گورا سم را کم خرال پتا دا چی دانشہ خلق کمزور ہے کئی ماز غیر آل ختم کری و بدا دی غصا والی دمرا در زیار چاہتا چاہتا زان تا غصا در زی مورو پلار لغصا در زی تا مورو پلار والی بیزتا کی زی بھائی پس بھی بیزتا کو مانا تا اونو بیج نو دا سی گورا مانا کشا رور دیو دی مشا رور سرمین خطیو زی خلاسی مکول او دراس چی کل موکی لطا راکا پا دی بیا چی بار رو تا پلار پا مخ کی دا سی سپیر راکا نو زی ورلا ولی پری نخوم چی ما والیو زتی ما شرنی ما خیر دی نشه ما کوا دا راتا وایا دا نشه استارت کردی دسته دا وجی وا دسته دا وجی دی استارت کردی وا والا که استاس خبرم دا سه غمو سه تینشنو سه خبر خوب ای گنا یا مستی وا یا روپه وی یا پیسا وا دسته دا وجی دی استارت کردی وا دا نشه جگڑا مگر دی چا سر کردی وا یا غم کی وی یا خفغان کی وی نا سای سکیم نوم دمینی دواج دمینی دواج سٹارٹ کردی وا ہاں ہائے اللہ دی رحمو کی یار دمینی دواج دیر زیاد خفا شوام یار ناکام عاشق دے ہاں نو جنی در تمیلو شوا گنا جنی در تمیلو نشوا دا غی دواج نا نا منا بس چدا ہوئی دا چا دارا زی چیزا با پنا شورا واولا موزا با دا سی آغشم بس سبا کی اگر جنی تا تمیلو نشوا نو بستان شی سٹارٹ مینه دی چه سره کردی وا مینه دلتی گورا استاز منگ سو خپل دم را خاص سو نیشتا جی منگ خپل خپلوان سری و منگ بناشی ولی جی ما تو گورا قربان مینه دی چه سره کردی وا ما تو وایا گنا زما بچی نی جی نی سره دی کردی وا اگر جی نی تا ملو شو گنا تا خوبا یار تو دیر زیاد غمزبل ہے یار تا خوزر دیر زیاد پتا خفر شم دے کم عمر کتا مینو کو بیا مینم ملو نشو والا سوی منوسا اجنے پس اس خفے زویم چی اوز دل دی سوگرا ٹین کم یا مہو اجنی یا زو اجنما ہاں بس سبا کی اجنے دا تا ملو نشو نو دا غیر دا وجی نشی سبا وی اگر جنے با دکی دیش ہم وینی دا ویڈیو با ہم گوری اگر جنے تا سوی گواری بس سبا ورطا استاد منگو آئیو گوری با دیکن یا با دی کم ٹیم گتا مینہ کردی دا اگر گتا ناکام شوی سبا تلی یا اگر دی گوری والا سوی من استاز والا کی دا خبر یم چی گوری با یا با نا گوری مینہ آگر دا خوبا سوی ما اوی ما دیوی جوان کی دقا آئیسو من کی جوان کی را لما کلی دینو جوان کی در لدغا حالات راوست دا جنے خو یرا زوی مو کدا دستا ویڈیو گوری نو زبور تر ریکویسٹ کم چے یرا راشا ستانو مسے دے نما جلیلو پل نومی جلیل ہے قربان کدا دا ویڈیو گوری راشا گوری آئیس سٹارٹ کڑی دی دا منی دا وجے اجنے در تا ملوش ہاں دا گور سترگو کی وقت عمر آگا والا اللہ دے رحمو کی دا محال مدد سنٹر کی ہم پشاور کے شاہین ٹون گلی نمبر 8 مون وارو دا سے بچو مستقبل وارو دا سے بچو جوان وارو ریاض مسعود سے ابیو جہان منن کو اللہ دے تل خوشحال کامیاب سادی چھے اگا ہم پا دی روڈ دا پاس گرزی او دیر بچی روچت کردی دی خو زمان میں شندگ دے زیم چو کسا پا کسا مان دیو گرزم او دغه بچی روچت کم نو ریکویسٹ بکم ریاض مسعود صاحب دا ہم چی ریاض مسعود صاحب مونگ دا ہم لاس راگا زکا چی دا ساس غنتی سربرائی ساس غنتی مشرانی نو زبا تاوس تا ریکویسٹ کم کاشی بلی لتاسو لاس ورکی مدد سنٹر لتاسو لاس ورکی چی ساس غنتی مشرانی نو زبا دیر داس خلق روچت کم چی اغا نشکی ککڑی زبا دا دیر و میندو خویندو دا دیر و مشرانو دعا واخلم ریاض مسعود صاحب پلیز
مونږ سره صرف دومره کا تاون را سره کا کم سے کم زمونږ اسپیټال ته وزټ راو لگا وا الحمدللہ مونږ هم ډیر روډ نه روچت کړی دي یا تاسو راشه وزټ وکي یو جهان مننه کتون کو مدد سنټر ته راغم د دې بچی ژوند کې به ان شاء الله تبدیلی پیدا کو مونږ دومره تکړه نه یو دا بچله به علاج کو دی په حیا او په عزت دي مینبا مور او پلار سره کې صحیح دا صحیح نشه سے گار او زندگی سے پیار گرانو گتن کو مدد سنٹر کی یما الحمدللہ دے علاج بکی گی دیو پا حیائی پا عزت دی پا سکونی مال اور زمان خوگر رسم جال اجازت را کے چاہ چاہتے خود دعا گار پیار سا دے اللہ حافظ